اهمیت یوخدور. دؤولتلی‌نین تویو دا دولو اولار، یاسی دا دولو اولار. بنر، نمی‌دونم، گول. گیریرسن بعضی مسجدلره، آدام دئییر، «به، جنگلدیر.» گول الیندن آدام آختاریر. آی والا، کیم وار او یاندا؟ گول ائله کسیب قابا. آزجادان سونرا له ائله‌ییب تؤکه‌جکلر کوچه‌یه. به نییه اونلارین پولون کاسیبلارا وئرمه‌دیلر؟ نییه اونلاری تؤکدولر جوبا؟ او بنرلردن کوت-شالوار تیکه‌جکدی. طرف تؤکه‌جک، اوت ووراجاق دا، وئره‌جک، آپاراجاق. نییه اونلاری وئرمه‌دیلر کاسیبلارا؟ بویورور، کاسیبین آمما تویونا دا گلن اولماز. یاسینا دا، آی بالا، آرواد سانجیلانمیشدی، گلنمه‌دی. کتده فلانی ایسته‌ییردی اؤله، بیزه مصلحت ائله‌ییردی. نییه؟ دئییر، وئردیم، سحر نه قایتاراجاق منه؟ «وتجبرتم علی ضعفاء المؤمنین.» گؤرسن، سید دوروب مسجدده گدایلیق ائله‌ییر. دردیمیزدیر دا، سید ده گدایلیق ائلر. و دئییرسن، من مسلمانام، 12 امامی شیعه‌یم، خمسون یاریسی سهم ساداتدیر. سید ده دورار مسجدده گدایلیق ائلر. هله مردم ده اونا چاپ-چاپ باخار کی، بوینو منیم بوینومدان یوغوندور. رجبعلی خیاط دئییر، مسجدلرین بیرینده بیر سید دوردو آیاغا. دئدی، آی مردم، پیغمبرینیزین بالاسی‌یام، آمما کئچیننمیرم، پولوم یوخدور. ایلش یئره. دئییر، گؤزومون قاباغیندان پرده‌لر کنار اولدو، پیغمبری زیارت ائله‌دیم. آغا بویوردو، رجبعلی خیاط، بو سیدین لیاقتی وار تهرانا سلطنت ائله‌یه. آمما الله بونو فقیر ائله‌ییب، مردم بونا کؤمک ائله‌یه‌لر، من بهانه ائله‌یم، بونلارین قیامتده الیندن یاپیشام، شفاعت ائله‌یم. «وتجبرتم علی ضعفاء المؤمنین.» و نه جور اولوبدو؟ بیردن یئتیرنده چارلادا بیر اوزرلیک ساتان، بیر گول ساتان یازیق قیز اوشاغیدیر، بیر دسمال کاغذ آلاجاقسان، اونا فوری شوشه‌نی وئردی اوسته، تلفونو قویوب قاب قولاغینا، دؤنوب باخیر او یانا. شونا بانا قوی چیخسین گئتسین. آمما دانیشدیراندا دئییر، فلان خانیم 30 میلیونومو آپاردی، اؤزومو ده قویدو لیست. جانیوی دا آلدی آپاردی، آی ائله‌دی، اللری آغریماسین. اورادا ایسته‌ییردین حاتمی طایی‌نین پوزون ووراسان. ایسته‌ییردین روکم‌کن ائله‌یه‌سن، به نییه کاسیبا یئتیشنده پنچر اولدون؟ دئییر، اورادا شهوتیوه خرجله‌ییردین، او دا الحمدلله راست گلمه‌دی، پولو آپاردی، اؤزونو ده قویدو لیسترتده، دئدی، خوش گلدین، گئت قاپوزدا اوینا. هه، نه جور اولدو سن باهالی ماشینلا بیر دنه جنتلمن خانیما 20 دنه ماشین بوغو وورورلار؟ دایانمیشدیق او گون فروشگاهلارین بیرینین قاباغیندا، بیر دنه خانیم دایانمیشدی. تقریبا ائله مردم بالاخره طمع ساللاییردیلار کی، آغا، سن الله دئییردی، مین منیم ماشینیما، بو حاجی لیلک کیمی بوینون بو شوشه‌دن اوزالدیردی او بیری شوشه‌یه. برسونمه‌دی، حاجی خانیم، او دا دئدی، قاچ گئت. آمما ماللا دوروب خیابانین قیراغیندا، یئتیر، «حاجی، هارا گئدیرسن؟» فلان، «من ده گئدیرم، آمما سنی آپارمیرام.» غریبه حلال سوت امیب، سن ائوینه آباد. یئتیم اونون اولسایدی، سنه نییه یالواریردی؟ خیابان قیراغیندا نییه دوروردو؟ او دا سنین کیمی مملکتده کاسیبلیق، فقر، گرانی باسیب، اونون دا بئلین سیندیریب. سنین خبرین یوخدور. او شاید هفته‌لرله ائوینه بیر کیلو ات آلا بیلمیر. سن ولی اونو دوجانبه یاندیریرسان. دؤولتین باهالیغی بیر یاندان، سنین متلکلرین ده بیر یاندان. «وتجبرتم علی ضعفاء المؤمنین.» امام زمان بویورور، منی گؤرنمزسیز دا کاسیبلارین ارزشلری بیلینه. فقیر مؤمنلره احترام قائل اولاسینیز. گئدیر اداره‌یه، تاپشیرانی یوخدور، پارتی یوخدور، پولو یوخدور، پول چایی وئرمه‌ییب، پول زیرمیزی، رومیزی وئرمه‌ییبدی. برو فردا بیا، یاخچی، بیکاردیر. بو دا یاتیب نامازدا. آغا، ناماز اداره‌ده 8 دقیقه اولار. ظهر، عصر، هر بیر دنه رکعتی 1 دقیقه. اوتوروب دره اورادا زیارت عاشورا اوخویور، اضافه پولون دؤولتدن آلیر. یا ابا عبدالله و علی، دئییر، بو جهنم اول، ییغیشدیر 50 نفر اورادا متل قویوبسان، اونلار صفده اوتوروبلار، یالواریب کارفرمایا 1 ساعات واخت آلیب گلیب، سن آغا دا اوتوروبسان بورادا زیارت عاشورا اوخویاسان، پول آلاسان. دئییرسن، به، شق‌القمر ائله‌ییبسن. صبحانین، ناهارین بئله‌دیر، حقوقون دا آی‌به‌آی، ایل‌به‌ایل نئچه درصد گلیر اوستونه. سن نه بیلیرسن اونون دردی نمنه‌دیر؟ «وتجبرتم علی ضعفاء المؤمنین.» بویوردو، مؤمنلر، مؤمنلرین حقی ادا اولمادی. او دا امام زمان بویوردو، گلمیرم. اگر مردم مؤمنلرین فقیرلرینه کؤمک ائله‌سه‌یدیلر. دئییر، گلیب منه دئمه‌دی کی، به‌یر گؤرموسن اونون یوخودور. گؤرموسن آلدیغی 2 میلیون تومندیر، بئش نفرین باشینی دولاندیریر. او نئینه‌سین، اوشاغینا قورو سود آلسین، مای بیبی آلسین، ات آلسین. نمنه وئریرلر الان 2 میلیونا؟ گؤرموردون، گرک گله دوشه آیاقلاری وار. او هئچ واخت شخصیتین پولدان خاطره سیندیرماز. ائله ارزشلی مؤمنلر وار، آج یاتار. اوغول واردی، دئییر، بابا، اهل عیالیمین اوتانماغیندان گئجه بی‌واخت گئدیرم ائوه. بی‌واخت گئدنده ده دئییرم، الله، صاحبخانا اویاق اولمایایدی. او دا بیر متله یاتاجاق.